برو، برو، دیما برو۔ منصور شاہ رودبن کہ پوری ٹورنامنٹ ءَ واجہ ہمراہ داری کتا، کھلاڑیانی واسطہ کیش انعامات ہم داتا۔ والی بال ءِ توکا واجہ۔ یقیناً ٹاس بھی۔ ترا وجہ اعتراض نیست، تو ضرور کنا۔ کردارے والی بال کہ تھی دومی دور ءِ توکا۔ بالکل مائیں۔ سر، ترا چون لگے مرچی کہ مئے والی بال فائنل؟ باز بلائیں وشی من ابھی کہ مئے علاقہ توکا پدا مخلوق ءِ انت مصروفیات، اے فٹبال، والی بال، کرکٹ، انچیں چیزاں کہ ضرورت ہیں۔ شما کہ ابتدا کتا باز شریں چیزیں، منا وشی بی کہ انچو مخلوق یک جاگہ مصروف و مخلوق دگہ خرابیں و غلطیں جاگہ چہ بچتگ ادا بیتگاں، باز شریں مقابلہ بالیچہ و بالین۔ تو ہمے امید داریں کہ نیکسٹ انشاءاللہ مزید اے ڈول پروگرام با و مئے ضرورت بی، مئے تعاون ما حاضر ہیں، گوں شما گون ہیں۔ سر، ترا توجیل کمیٹی انتظام چون لگے؟ باز ایون برابر، باز شر لگے مرد انتظام، انچو مخلوق کے مینیج کنگ شریں چیزے۔ صحیح، توجیل اصغر، توجیل و نوکیں نام نہیں، پہ منا کوانیں نام ہے۔ توجیل ہرچ کارے کہ چیزے خدمت کتا پہ طریقہ کار باز وش لگے۔ منت وار۔ مہربانی واجہ۔ سلمان، مرچی توجیل گراؤنڈ ءَ بالچہ با مقابلہ بالین فائنل لیب بوگا ہیں، تو ٹیم چون گندگا مرچی فائنل ءَ؟ مرچی زبردستیں کراؤڈ ہوں اتکا، ماشاءاللہ زبردستیں، او سجیں سسٹم، او کیمرہ مین ابو کمو چکرین ادا ماشاءاللہ بچا، پلو اڑاکا، کرسی، صوفہ، درو سسٹم برابر ہیں۔ او مئے پلاننگ ہستیں کہ مئے ہما ٹیم کہ گوستگیں سیمی فائنل لیب کتا، ہما انشاءاللہ اے کہ او زبردست انشاءاللہ ما یعنی ہما ٹیم کہ سیمی فائنل لیب کتا، ہچ چینجز نہیں تھے، ہما ٹیم لیب کتا۔ ہما ٹیم کٹ کے چچو پرسنٹ ہستی کہ تو؟ انشاءاللہ ما تقریباً لیب وشی کہ جمگی، مئے کوشش انشاءاللہ کہ ما بکٹنیں۔ او بلنا بالچہ تقریباً ہشت نو ٹورنامنٹ نہ برتا و ہمایا کشتا۔ او بالچہ من کا چیمپئن شپ نہیں تنگتا، آل ڈسٹرکٹ ٹورنامنٹ کٹ آل ڈسٹرکٹ چیمپئن و تحصیل ہوں چیمپئن انشاءاللہ مرچی پدا آل ڈسٹرکٹ۔ انگتا تو چیمپئن برقرار کن۔ انشاءاللہ تعالی۔ اچھا، تئی بالچہ ٹیم ءَ سپورٹ کے کنگا ہیں؟ مارا سپورٹ و بالچہ سجیں مردم کنگا، خاص کر مئے ہرچ کہ واجہ کماشی ہستیں، او ناکو میجر محب اللہ انو مارا باز سپورٹ کتا۔ ہمیں کہ مسکتاں؟ مسکتاں جی، آؤ۔ درست مارا سپورٹ کتا، والی بال سپورٹ واجہ مارا گیشتے سپورٹ کتا، واجہ انو مئے واسطہ نٹ را داتا، بال را داتا، پمپ را داتا، وردی را داتا، سجیں سامان، مطلب والی بال را داتا۔ او اب مارا تنیگا انو دو ٹورنامنٹ ما بالچہ ٹورنامنٹ کٹتا، مارا 20,000 داتا، تربت ٹورنامنٹ ما کٹتا، مارا 20,000 داتا۔ او من کلا مرچی تو فائنل بہ کٹاں، تر باقی انعام بدا۔ مرچی شی کہ بلکہ واجہ ای حال برسی، من یلا نو واجہ 50 کم۔ تھینک یو، مہربانی۔ سپورٹ کہ مارا بالچہ ٹیم واسطے، ہچ ٹیم با یا منی انداز تو نہ کہ ہما سپورٹ مارا بالچہ ہما واجہ کہ ڈنی ملک کا ہما پر سپورٹ کرنا۔ با سپورٹ کرنا، میں ہمیں دے او ڈنے گیشتے واجہ محب اللہ صاحب مارا محب اللہ نے واسطے ناٹ باز، باز، باز۔ بالکل، بالکل۔ اگر میں گونڈوی گراؤنڈ تو کدی بوٹ پادانی دا ٹیلیفون کشا پچ کچا بوٹ پادانی۔ درستی سسٹم برابر ہے مارا الحمدللہ۔ والی بال سسٹم ہچ ٹیم ہچ نہیں۔ والی بال واحد ٹیم بھی پورے ڈسٹرکٹ یا دشت سجیں ایریا ہے، کسی کرا پیسہ نیست، اے گپ من گواہ، بلے بالچہ خزانچی ماسٹر عزیر ہیں، آئیے کرا بیلنس برابر۔ برابر ہے۔ اچھا، برابر ہے۔ برابر ہے کہ ما کٹیں، ما وتی گونڈواں پیسہ دیں و بقایا من و حاجی عتیق نزور ہیں، بقایا درستان دیں و خزانچی۔ یعنی کہ انو ای مئے ٹورنامنٹ فائنل آکا بکٹے 50,000 ہاں۔ تو حاجی عتیق نزور ہے، آدھے کھلاڑیاں دیں۔ یہ شریں گپے۔ حاجی، چون مرچی فائنل چون؟ مرچی انشاءاللہ زبردست لیب کریں انشاءاللہ۔ لیب زانگ نہ بی، لیب اچھی چی انشاءاللہ کہ لیب اچھی وشی وڑے گوین چون۔ زیادہ مئے علاقہ سپورٹ بالچہ کنگا۔ درست سپورٹ بالچہ، سپورٹ بس شوٹر ہے نا۔ یکی علاقہ ہیں، یکی ملک ہیں، درست یاد وارث ہیں۔ او بالچہ منی علا و نظر آباد پرکی نہیں۔ پرکی نہیں جی۔ انشاءاللہ کوشش کنے ما کٹنے۔ سر، ترا چون لگے مرچی کی فائنل بالچہ بالن نے مقابلہ بو، بالن نے دوئی لیب کٹنا پد پدا؟ بالکل باز شاندار لیبیا، خوبصورت لیبیا۔ اے لیب مارا سک وش بو، سک دوست بو۔ ما اور امید کنا ہنگامے اڑے دگہ شما دگہ نوکیں ٹورنامنٹ و یادگری بکنے تاکہ مخلوقات ہم مشکل بی، نوجوان طبقہ اور گونڈوانی ہم شریعت ٹائم پاسی بوتے بیچارگانی۔ مئے دعا ہمیش کہ ہر ٹائم ہمیں حالات ملک ببا، ہمیں وڑ ببا۔ سر، تو چیف آفیسر تمپے، اسپورٹس سے حوالہ تو چیزی کنگا گوں؟ بالکل، واجہ مئے تعاون کو شما گون، انشاءاللہ انگا آئندہ ہم گون بی۔ جو۔ ما شمارا انشاءاللہ تعاون کننگو، مئے وتی گنجائش مطابق۔ مزید سر چیزی گوشگ لوٹے والا؟ بس، مئے چیف آفیسر تو۔ مئے کوشش ہمیش کہ لیب گوازی۔ باید لیب گوازی بہ بی، ہر چیزا گیش سے گیشتر بہ بی، تاکہ ادا مخلوقات دگہ منشیات و چاہے دگہ آدگہ روک تھام یا بہ بچی۔ اور نوجوان نسل بلے دلچسپی بزوری چہ ہمیں لیب میبان توکا، تاکہ وتی دیما روتے ہمیں چیزاں چی پدا چیزی فائدہ ہم چست بکن تو دگہ لیب گوازی ہم بزانتے۔ منت وار۔ بس، مہربانی، thank you. ابراہیم صاحب، تو فٹبال ایسوسی ایشن تمپے صدر ئے، و وت آل مکران یک ٹورنامنٹ انوں زتوں تو کتگا فٹبال والا، مرچی ما ڈسٹرکٹ والا والی بال ٹورنامنٹ کتگا، ترا چون لگے مئے انتظام؟ بہرحال منی اندازہ توکا شما انتظام زبردست ءَ، باز شریں ترتیبی ءَ شما توجیل سنگتاں اے سسٹم کتگا۔ شما توجیل ممبر ئے گوں؟ خیر منی جند وتی ممبر ئے، بلے ہمے واسطہ گوشگ اتاں کہ توجیل سنگتاں کتا۔ ہاں۔ یعنی کہ ادا اگر شریں ترتیب یا اسپورٹ سسٹم بہ بی ہرچ کارے، منی انداز کہ ہر چیز کہ ہستیں توجیل نقل کشن و مائی کننے نا۔ و بہرحال شما مرچی سسٹم زبردست ءَ۔ ما شما سجیں چیز شما انتظام۔ لیب زبردست مزہ گے، بلے چو کہ ما والی بالا نہ سمجھاں۔ من خیال نہ زاں کواں لیب شترا کئی یا کئی حراب ترا۔ اچھا، ہمیں واسطہ کہ اے مئے علاقہ ٹورنامنٹ نہ بوتا، والی بال سمجھ نہ سمجھے، تو فٹبال ایسوسی ایشن صدر ئے، فٹبال یا مکمل زانے۔ جی ہاں، فٹبال ایگا ما زانے، و منی گوشے مقصد کہ والی بال منی سمجھا نیتکا، بلے ماشاءاللہ شما دوئیں ٹیم مقابلہ ٹیم تاں۔ و زبردست لیب کو۔ گڑا توجیل انتظام کو؟ توجیل انتظام ماشاءاللہ زبردست ءَ، من ترا پیسرا ہم گوشتا کہ توجیل انتظام ءَ چے و ختم۔ دگہ انتظام کار چشیں نے کہ توجیل ءَ چے شرتر وتی انتظام ءَ کت بکن۔ اے و ظاہریں گپے۔ و من ڈسٹرکٹ ہم شتگاں بازیں جاگہ ءَ، خاص کر فٹبال ءَ گا یا کہ کرکٹ ءَ گا یک و دوا شتگاں گوں۔ بہرحال اے وڑیں انتظام من نہ دیتا۔ مہربانی سر۔ Thank you sir. بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ مارا باز وشی بو کہ اے وڑیں لیبے کہ والی بال مئے علاقائی لیبے۔ اعظم جان دوست سربراہی ءَ صدر والی بال کمیٹی او واجہ مستریں برات واجہ یار جان دوست نام ءَ کسی ٹورنامنٹ بوتا۔ سر، ترا چون لگے ٹورنامنٹ ءِ انتظام؟ واجہ مارا باز وشی بو کہ انتظام سک شمے ٹورنامنٹ زبردست ءَ، او کراؤڈ بھی باز ءَ، باز زبردست ءَ۔ او مخلوقات ءَ خوب انجوائے کتا، لاتے وعدہ کہ والی بال ٹورنامنٹ چلتا۔ اے وڑیں لیب و گوازی بایدیں ہر علاقانی توکا کستیں بہ باں۔ مہربانی سر۔ مہربانی۔ ڈسٹرکٹ والی بال ایسوسی ایشن صدر اعظم دوست رند صاحب۔ جی، میزبانی میں مہمان خاص اصغر رند صاحب۔ اعظم دوست رند سے یادگاری شیلڈ۔ اے سی تمپ جناب صادق قبطانی صاحب جناب اعزازی شیلڈ چہ اعظم دوست رند صاحب سے۔ توجیل کپتان کہ یہ بلاہیں خدمات ٹورنامنٹ توکا، بہترین انتظامات، زبردست ٹورنامنٹ، توجیل کپتان۔ چیف ٹاؤن کمیٹی تمپ واجہ امداد بگٹی صاحب ءَ دستبندی کناں کہ بیت توکا۔ ٹیم کپتان وتی 10,000 کلدار کیش بزوری۔ اعظم دوست رند صاحب ءِ نیمگا چہ، ڈسٹرکٹ والی بال ایسوسی ایشن ءِ صدر عبدالوہاب کہ 10,000 کیش۔ سید محمد جان علی، جان علی۔ توجیل جیپو۔ جوانیں اندازہ یا پوری ٹورنامنٹ ءَ کردار ادا کتگ، نظر رحمان ءِ جوانیں کردارے۔ یا یوٹیوب، توجیل یوٹیوب چینل شمارا تمامیں ویڈیو دست کپا۔ حفیظ یوسف کے دوستی آئی را ناصر بد زنگی نام، دادشاہ احمد، حنیف خدا بخش۔ حنیف خدا بخش۔ بابت خان ءَ کہ بیت۔ انعام ءَ سجان ملک۔ نثار ابراہیم ہم جوانیں کردارے ٹورنامنٹ ءَ۔ او بہترین انتظامات، بہترین ہمراہداری، زبردستیں۔ دل مراد امبل، دل مراد امبل، بیت انعام ءَ بزوری، دل مراد امبل۔ سلمان خان۔ ٹوٹل انعام یکیں لپاپہ توکا۔ خالد کاڑوے، بلندش۔ بیت انعام ءَ بزوری۔ نوجوانیں کھلاڑی کہ یہ باز جوانیں لیبی داشتگا، نوجوانیں سنٹر ممتاز بلند۔ بالیچہ، یوسف بالیچہ، جلال بالیچہ، جلیل بین عبدالوہاب بلند۔ قادر یوسف صاحب، سمیر احمد، لطیف کرد۔ مرچی مئے جوانیں میچ ہے، مین آف the match کہ یا باز جوانیں لیب پیش داشتگا۔ نوجوانیں کھلاڑی ممتاز مین آف the match. Main of the match, main of the series, خالد کاڑوی، بلند۔ بہترین لیب پیش داشت، مین آف the series. کپتان حاجی عتیق، سلمان خان، سلمان خان، واجی تاج، واجی تاج، جلال، جلال، سنیل، سمیر، یوسف، ماسٹر عزیر، سینئر پلیئر، کمائیں کردارے، کلبر والی چائے کتا۔ ماسٹر عزیر، خدمات ٹیم واسطہ۔ نصیر۔ نثار مگو۔ کلبر والی چائے کھلاڑی۔ نثار۔ ہمیں بڑا بلندشتے کپتان عبدالوہاب۔ نصیر تو برو، برو کم دیما۔ استاد اعجاز۔ استاد اعجاز، خالد، اسحاق ملنگ۔ رحیم جان بشام، کمال رضائی، عرفان۔ نام بزورا۔ سوید۔ نہیں، بے شک بابا دی ہمیشہ پہ داتے ہیں۔ ہاں نا، ایشاں بابا یہ بیل ماوش تفضل۔ کلبر والی چائے کپتان بیوتی رنر چکا و ٹراپیا بزوری صادق کبدانی امداد بگٹی صاحب دستا۔ رنر ٹراپیا گوما چک کیش 25,000 کلدار۔ انوں ما اصغر صاحب را، اصغر صاحب را دعوت دیاں کہ بیت ونر ٹیم ٹراپیا و 50,000 کلدار کیش بمائے۔ ڈسٹرکٹ چیمپئن بلندست کہ آئی ءَ وتارا ڈسٹرکٹ چیمپئن جوڑ کو۔ عبدالوہاب 50,000 کلدار کیش انعام بمائے۔ ونر ٹرافی کہ ڈسٹرکٹ نوکیں چیمپئن بلندست، یک بر پدا مبارک باد۔ و ہمدا چہ مئے لیبی مراگش کہ ہمدا آسر بو۔ اللہ میار، انشاءاللہ آؤکیں وقتاں پدا مئے قسم یک جاگہ بی تمامی واجہانا دل عنایت موبائل دے۔ منتوار کہ شما مئے گوما ہمراہداری کو۔ ایشی اگاں بالچہ ٹیم ءَ کٹت، اے انعام منصور شاہ نیمگا چہ سلمان دبنگ نیمگا، سلمان دبنگ ءَ رسی۔ مئے دعائیں کہ بالچہ لیب ءَ بکشی کہ سلمان ءَ جوانیں موٹر سائیکلے رسی۔ اگاں سلمان ٹیم ءَ ہار دا، بلے منصور شاہ دنتے رانتے، بلے منصور شاہ گوشگا کہ کٹتے و سلمان ءِ گیم۔